صلوات بآواز بلند۔ تھوڑی ایکو۔ حاضرین مجلس، واجب الاحترام معززین، حاضرین، سامعین، اللہ تے پنجتن پاک تہاکوں زندہ و سلامت رکھے۔ اللہ تہاݙی عبادت قبول فرماوے۔ میں امام حسین بادشاہ دا ادنیٰ جیہاں گداگر، گداگری واسطے حاضر خدمت ہاں۔ گداگری ایݙے وݙے بادشاہ دی کرنی ہے جیندیاں جتیاں اچ رزق موجود ہے۔ اجازت ہے میں ذکر پاک شروع کراں؟ علی زباں ہے، علی زباں ہے، منافق زباں سے پھرتے ہیں۔ علی زباں ہے، منافق زباں سے پھرتے ہیں۔ توجہ کریں۔ علی زباں ہے، منافق زباں سے پھرتے ہیں۔ بابا جی غور کریں، زباں سے پھرتے ہیں، اذان دیتے ہیں، روح اذاں سے پھرتے ہیں۔ اذان دیتے ہیں، روح اذاں سے پھرتے ہیں۔ مکان دی ڳل کرنی ہے، اے مکان نہیں، او مکان، او مکان۔ اذان دیتے ہیں، روح اذاں سے پھرتے ہیں، انہیں مکان نے اجر طواف کیا دینا، مکاں کو مان کے مالک مکاں سے پھرتے ہیں۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ سردار رشید اکبر خان، سردار محسن خان، اللہ انہاں دی زندگی دراز فرمائے۔ انہاں کوں ہمیشہ اللہ تندرست و توانا رکھے۔ مکاں کو مان کے مالک مکاں سے، بولو، مالک مکاں سے پھرتے ہیں۔ مکاں کو مان کے مالک مکاں سے پھرتے ہیں۔ دنیا میں اپنے آپ کو مرکز بنا لیا، دنیا میں اپنے آپ کو مرکز بنا لیا، سدرہ کی سلطنت کو زمیں پر بچھا لیا۔ سدرہ کی سلطنت کو، اڄݨ کہیں کوں سمجھ نہیں آئی، ہر بندہ حیران ہے، پریشان ہے، پتہ نہیں کیا آکھݨا چاہندا ہے۔ دنیا میں اپنے آپ کو مرکز بنا لیا، دنیا میں اپنے آپ کو مرکز بنا لیا، سدرہ کی سلطنت کو زمیں پر بچھا لیا۔ کہیں مولا علی کی ماں کے تقدس کو سوچ کر کعبے نے اپنے چہرے پہ پردہ گرا لیا۔ ہتھ بلند کر کے حیدری۔ بڑی مہربانی۔ تیری اپݨی سوچ پلیت جو ہے، تائیں ہر انسان تے شک کرنا۔ تیری اپݨی سوچ پلیت جو ہے، تائیں ہر انسان تے شک کرنا۔ جیڑھا کعبہ گھر رحمان دا ہے، اس دے نگران تے شک کرنا۔ جیڑھا کعبہ گھر رحمان دا ہے، اس دے نگران تے شک کرنا۔ جیڑھا کل دے کل ایمان دا بابا ہے، اس دے ایمان تے شک کرنا ہے۔ تیکوں اپݨے پیو دا پک کوئی نہیں، توں تائیں عمران تے شک کرنا ہے۔ حیدری۔ نوکر ہے۔ جیڑھا کعبہ گھر رحمان دا ہے، اس دے نگران تے شک کرنا ہے۔ تے جیڑھا کل دے، کل ایمان دا بابا ہے، اس دے ایمان تے شک کرنا ہے۔ تیکوں اپݨے پیو دا پک کوئی نہیں، توں تائیں عمران تے شک کر۔ جاڳدے ہو؟ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ بلند صلوات۔ والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ صلوات غرور فوج ستمگر توڑ سکتا ہوں۔ کیا آکھے؟ عباس۔ 10 محرم دا دن، غازی جلال اچ، غازی آہدے، او کوفیو، او شامیو، میں عباس ہاں۔ ذرا سݨے فضیلت۔ غرور فوج ستمگر توڑ سکتا ہوں، رخ فرات نگاہوں سے موڑ۔ حیدری۔ سر جی نیاز حسین توجہ۔ رخ فرات نگاہوں سے، نگاہوں سے موڑ سکتا ہوں۔ غازی آہدے، علی کا لال ہوں، معجز نمائیوں کی قسم، میں آفتاب سے پانی نچوڑ سکتا۔ ہتھ بلند کرو حیدری۔ ول بݨا۔ علی کا لال ہوں، معجز نمائیوں کی قسم، میں آفتاب سے پانی نچوڑ۔ مل ڳئے نعرہ حیدری۔ ہک قطعہ ٻیا پڑھ۔ ہک قطعہ۔ ہے اجازت؟ باہم، باہم، برابر۔ باہم بتا رہے ہیں علم اور ذوالجناح۔ بابا جی، اے علم تے ذوالجناح، ہک پاسے علم، ہک پاسے ذوالجناح۔ ادھ اچ میری سیݨ دے ماتم۔ علم اور، علم اور ذوالجناح، میݙی سطر ہکا ہی بڑی ہے۔ باہم بتا رہے ہیں، جاڳدے رہے۔ علم اور ذوالجناح، عباس اور حسین کا صدیوں کا ساتھ ہے۔ سارے ٻولو، حیدری۔ عباس اور حسین، ٻولو۔ اے ٻاہر علم ہے نا، ݙیکھو، علم تے پنجے لڳے ہوئے، لڳے ہوئے نا، ہر علم تے وݙے پنجا۔ باہم بتا رہے ہیں علم اور ذوالجناح، عباس اور حسین کا صدیوں کا ساتھ ہے۔ عرض کر رہے ہیں، جہاں جہاں لگے ہوئے ہیں یہ پنجے، اسی لیے غازی کا ہر یزید کی گردن پہ ہاتھ۔ مل کے نعرہ حیدری۔ جاڳدے ہو؟ توجہ ہے؟ دل خوش تھیا میݙے بھراواں دا۔ غازی قہر یزید کی گردن پہ ہاتھ، غازی قہر یزید کی گردن پہ ہاتھ۔ توجہ ہے؟ قصیدہ ہک سݨواواں جناب کوں۔ ساری مجلس مولا عباس دی پڑھساں۔ اڄ دی ساری مجلس مولا عباس۔ مومنا تے اللہ دی امان جو ہے، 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 مومنا تے اللہ دی امان جو ہے۔ غازی مولا ساݙا نگران جو ہے۔ ساݙا نگران جو ہے، غازی مولا ساݙا نگران جو ہے۔ او ایݙا سکون ہے۔ ایݙا سکون ہے۔ آ تاں سہی سکھ مل ویسن، ݙکھ سارے ختم۔ سارے ٻولو حیدری۔ نہیں۔ حیدری۔ بکھر آلیا مصرع پکڑیا نہیں۔ جیویں میں چھوڑاں، اونجی پھڑ لیݨے۔ تیکوں آہدا پیاں۔ انج کر کے مصرع پڑھݨے۔ حیدری۔ بھئی میں آکھاں نا، اے ختم، اے ختم۔ تلوں چھل آوے۔ انج مصرعے ہوندن، انج سݨیندا ہے تے انج پڑھیندا ہے، مومنا تے اللہ دی امان جو ہے، مومنا تے اللہ دی امان جو ہے، غازی مولا ساݙا نگران جو ہے، غازی مولا ساݙا نگران جو ہے۔ او ایݙا سکون ہے۔ سکون ہے۔ آ تاں سہی سکھ مل ویسن، ݙکھ سارے ختم۔ فیوز ہو ڳئے ہو۔ حیدری۔ فیوز مومن نہیں چاہیدے، فیوز۔ فیوز بلب نہیں چاہیدے۔ چمکدے ہوئے بلب چاہیدے، فیوز بلب نہیں چاہیدے۔ مومنا تے اللہ دی امان جو ہے، مومنا تے اللہ دی امان جو ہے۔ غازی مولا ساݙا نگران جو ہے، غازی مولا ساݙا نگران جو ہے۔ او ایݙا سکون ہے۔ ایݙا سکون ہے۔ آ تاں سہی سکھ مل ویسن، ݙکھ سارے ختم۔ ہو، ہو، ایݙا سکون ہے، ایݙا سکون ہے۔ آ تاں سہی سکھ مل ویسن، ݙکھ سارے ختم۔ ساݙا اے عقیدہ تے ایمان جو ہے، ساݙا اے عقیدہ تے ایمان جو ہے، لڳا ہویا علم نشان جو ہے، جاڳے جو ہے، لڳا ہویا علم نشان جو ہے۔ او قسم علی دی، سامݨے آوے جہاں ٹھردے، مک ویندن غم۔ سارے ٻول حیدری۔ ہݨ ٹھیک ہو ڳئے؟ ہݨ بہتر ہو ڳئے؟ ہݨ ٹھیک ہو ڳئے؟ لکھاں دا مجمع ہووے، دشمن عباس ہوون، گستاخ عباس ہوون، چیلنج کر کے پیا آہداں، ہک موالی ہووے، ہک مومن ہووے، بھاویں تہاݙے اچوں ہووے، بھاویں ساݙے اچوں ہووے، میں چیلنج کر کے پیا آہداں۔ سچ دا پالا وت وی تاں بے انصافی اے۔ منکراں لئی نام عباس دا کافی۔ ہتھ بلند کر حیدری۔ صحیح پیا آہداں، اتنی پاور ہے میرے مولا دے نام وچ۔ او سچ دا پالا وت وی تاں بے انصافی اے۔ او منکراں لئی نام عباس دا لجپال دا ہے۔ اللہ اللہ اتنا جلال دا ہے۔ کتنا؟ اللہ اللہ اتنا جلال دا ہے۔ او در کے لنگھدن، در کے لنگھدن، مکروں اس گھر کولوں جس گھر اتے ہووے علم۔ سارے بولو مل کے، نعرہ حیدری۔ او در کے لنگھدے، در کے لنگھدے، مکروں اس گھر کول جس گھر اتے ہووے علم۔ او در کے لنگھدے۔ حیدری۔ اکبر شاہ جی، پچھو میرے کولوں کیوں ݙردن؟ بابا جی تساں پچھو، فیصل توں پچھ، لالے تساں پچھو، آکھو کیوں ݙردن؟ بکھر دے بزرگو تساں پچھو کیوں ݙردن؟ آؤ میں ݙساواں۔ او تائی تاں منکر علم عباس توں ݙردے۔ ہک علم وچ 14 نور نظردے۔ سارے بولو مل کے، نعرہ حیدری۔ زندگی ہووے او۔ تائی تاں منکر علم عباس توں ݙردے۔ 14 نور نظردے۔ 14 دا اے فخر تے ماݨ جو ہے۔ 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 ہاشمی قبیلے دی سنڄاݨ جو ہے۔ ہاشمی قبیلے دی سنڄاݨ۔ تساں نہیں ٻولݨا۔ ہاشمی قبیلے دی سنڄاݨ جو ہے۔ او ہاشمی قبیلے دی سنڄاݨ جو ہے۔ او ایݙا کریم ہے۔ ایݙا کریم ہے۔ منگ تاں سہی تیݙی ہر مشکل وچ رکھے بھرم۔ سارے بولو حیدری۔ جاڳدے ہو؟ 7 سال دا عباس، 7 سال دا غازی، علی دے ٻچڑے کھیݙدے نہیں، تبلیغ کردن۔ عباس اپݨے ہم عمر ٻچیاں اچ تبلیغ کر رہیا ہے۔ ہک شمعون نامی کافر ہئی، تاریخی ڳالھ پیا کرینداں، اس اپݨی دہشت ودھاوݨ واسطے اس کھمبے توں وݙا ہئی، اس توں ہی وݙا کوئی لمبا چوڑا جیہاں، بڑا کمینہ جیہاں کافر ہئی۔ اس علی مولا دا دشمن، مولا علی دا دشمن۔ اس اپݨی دہشت ودھاوݨ واسطے اپݨے پیر دے کڑے اچ ہک بڑا لمبا زنجیر، ہک بڑا 70 گز لمبا، 70 مݨ وزنی زنجیر، اوندے اڳوں کڑا رکھا کے پیر دے انگوٹھے چ پا کے چھکی آندا ہے۔ ایندی دہشت توں دھوڑ اݙے پھٹے، اے بلا نظر آوے، بندے لک ڳئے، روڈ کلیئر ہو ڳئے، شٹر بند ہو ڳئے۔ انہیں آکھاں نا، روڈ صفا ہو ڳئے، ماواں ٻچے چا لئے، لوگ ݙر ڳئے، کئی بلا آ ڳئی۔ ساری دنیا بھڄ ڳئی، ساری دنیا لک ڳئی۔ ہتھ کھول وے، ہتھ کھول وے۔ ساری دنیا لک ڳئی، نہیں لکیا تاں حضرت عباس، نہیں لکیا غازی۔ اے آہدے، ٻچہ، توں میں توں ݙریا نہیں؟ عباس آہدن، اساں ݙرݨ والیاں وچوں ہی نہیں۔ اساں ݙرݨ والیاں وچوں نہیں۔ اچھا ویکھ، آہدے میں علی دا قاتل ہاں، علی دے قتل واسطے جا رہیا، میں دشمن علی ہاں۔ ایݙی وݙی ڳالھ کر کے لنگھیا عباس دے اڳوں۔ تسی اوہدا حوصلہ ویکھو، ایݙی وݙی ڳالھ کر کے لنگھیا عباس دے اڳوں۔ پہلے تاں غازی چپ رہے، جیڑھے اے لنگھ ڳیا، پچھوں ویندا پیا ہئی زنجیر۔ اچانک غازی ڳل سوچی ہے، او کمی کافر دنیا لاوے، لطف تاں نہیں، بابے دا دشمن بچ کے جاوے، لطف تاں نہیں۔ سارے بولو حیدری۔ غازی آہدے، او کمی کافر دنیا لاوے، لطف تاں نہیں، او بابے دا دشمن بچ کے جاوے، لطف تاں نہیں۔ غازی آکھے ہک واری نظر بھنوا، غازی آکھے ہک واری نظر بھنوا۔ میرے ول تک میاں قہر خدا۔ تک میاں قہر خدا، میرے ول تک میاں قہر خدا۔ او جے میں چاہواں، جے میں چاہواں، اس توں اڳاں تینوں رکھݨ نہ ݙیواں ݙوجھا قدم۔ سارے بولو حیدری۔ رکھݨ نہ ݙیواں ݙوجھا۔ ہیلو۔ بھائی جان، اے ویندا پیا ہئی نا، تے پچھوں ویندا پیا ہئی زنجیر۔ آخری کڑی تے عباس پیر، پیر نہیں، انگوٹھا۔ عباس انگوٹھا رکھے، اے ایویں پٹھا آیا پیا۔ ایݙی بلا، ہود کافر۔ بھڄدا جائے۔ پٹھا پیا، پٹھا پیا۔ پٹھا تلے آ پیا۔ اے کھٻے ہتھ دی تلی زمین تے رکھ کے سڄے کھٻے ݙٹھے۔ تے کون ہے؟ خیر ہو ڳیا؟ 7 سال دا عباس۔ آہدے، سݨے، سݨے، ٻچہ، میرے زور کوں تیں روکے؟ ٻچہ، میرے زور کوں تیں روکے؟ ٻچہ، میرے زور کوں تیں روکیا ہے؟ او بکھر آلیو، جݙاں نے ترے دفعہ ٻچہ سݙیا ہے، ام البنین دے چن کوں جلال ہے، غازی فرمیندن، او ٻال سݙ میکوں عرشی شیر جلیا۔ سارے بولو حیدری۔ غازی آہدے، او ٻال سݙ میکوں عرشی شیر جلیا دے۔ میں عباس ہاں، میرے پیو کوں علی آہدے۔ ٻال سݙ میکوں عرشی شیر جلیا دے۔ میں عباس ہاں، میرے پیو کوں علی آہدے۔ جرات ہیوی تاں ہݨ اٹھ کے وکھا۔ اٹھ کے وکھا۔ آہدا ہم ستا ہویا شیر نہ جڳا۔ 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 او مار سٹائیں ہا۔ مار سٹائیں ہا۔ جے کݙاہیں میکوں بابے سائیں دی طرفوں ہوندا حکم۔ حیدری۔ شاباش۔ اے میں تیار کیتے بندہ۔ ٻیا نعرہ سݨا، ٻیا نعرہ ہے۔ ٻیا نعرہ۔ ٻیا نعرہ مار۔ مار، مار۔ ہاں۔ ٻیا مار۔ نہ، بس۔ ہیں؟ کتنے ہو ڳئے؟ نوکر غازی دے۔ نوکر غازی دے۔ اے نوکر غازی دے، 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 اے نوکر غازی دے۔ اے نوکر غازی دے، اے نوکر غازی دے، اے نوکر غازی دے۔ او کدی لکھاں تے ہزار وچ وی نہیں لکدے، اے نوکر غازی دے۔ اے نوکر غازی دے، اے نوکر غازی دے، اے نوکر غازی دے۔ او ساݙی زندگی علی، ساݙی بندگی علی، ساݙا محسن علی، او ساݙی زندگی علی، ساݙی بندگی علی، ساݙا محسن علی۔ او ساݙی زندگی علی، ساݙی ٻیٹھیو، ٹر ڳئے ہو۔ محسن علی، او ساݙی زندگی علی، ساݙی بندگی علی، ساݙا محسن علی۔ چھوڑ کے پنجاں 12 نوں ونڄ کمیاں نوں نہیں جھکدے نوکر غازی دے۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ عباس تے چپ دا جوڑ نہیں۔ عباس تے چپ دا جوڑ نہیں، کیتی چپ عباس ضرور ہے۔ ہاں، عباس تے چپ دا جوڑ نہیں، کیتی چپ عباس ضرور ہے۔ اڄ علم برآمد ہووݨا ہے اوں عباس دا، جیندی زندگی چپ وچ گزر ڳئی۔ عباس تے چپ دا جوڑ نہیں، کیتی چپ عباس ضرور اے۔ نہیں جنگ لڑیا وچ کربل دے، کہیں امر دے وچ مجبور اے۔ او بکھر آلیو، ایندی چپ وچ 64 چادراں لتھیاں۔ تساں سمجھدے ہو اڄ کوئی عام ݙینہہ ہے؟ اڄ بہت بڑا ݙینہہ ہے۔ اڄ 7 محرم ہے، سادات دا پاݨی بند ہو ڳئے۔ عباس تلوار اچوں نیام کڈھ کے پھردا ودا ہے تے رستے ڳولیندا ودا ہے، کیویں میکوں اجازت چا ݙیوے ہا، کیویں میکوں سردار اجازت چا ݙیوے ہا۔ عباس تے چپ دا جوڑ نہیں، کیتی چپ عباس ضرور اے۔ نہیں جنگ لڑیا وچ کربل دے، کہیں امر دے وچ مجبور اے۔ ایندی چپ وچ 64 چادراں لتھیاں، تھئی زخمی ہر مستور اے۔ ایندی چپ دے وچ پا ہتھ کڑیاں، کر ڳئی بازار عبور اے۔ میں نوکر ہاں۔ ایندی چپ وچ 64 چادراں لتھیاں، تھئی زخمی ہر مستور اے۔ ایندی چپ دے وچ پا ہتھ کڑیاں، کر ڳئی بازار۔ بکھر آلیو، ہک بند پڑھداں، شاہ جی ذرا سݨائے۔ بابا جی، تساں وارث ہو، سید ہو، تساں تݙے دے وارث ہو۔ ہک ام البنین دے ٻچڑے کیتے 9 لکھ بدمعاش منگائے ڳئے۔ ٻیٹھے ہو مصائب دے سݨن والے؟ اے فوجاں جو کٹھیاں ہوئین، عباس دی دہشت توں ہک ام البنین دے ٻچڑے کیتے 9 لکھ بدمعاش ٻلائے ڳئے۔ ݙے لالچ زر جاگیراں دے خط لکھ لکھ کے منگوائے ڳئے۔ اڳلی ڳل سݨائے، کر قتل عباس کوں کربل وچ، ودھ عید توں جشن منائے ڳئے۔ شبیر دے ڳل تئیں پہنچݨ کیتے عباس دے ہتھ کٹوائے ڳئے۔ دل منگدا ہے شاہ جی، بھرا بھراواں دے جوڑ ہوندن، بھرا بھراواں دا ماݨ ہوندن۔ رووݨ دا ݙینہہ جو ہے، میں آہداں شالا ترٹن نہ ماݨ بھراواں دے۔ رووݨا جو ہے، تے اڄ کوئی ذاکری تہاݙے رووݨ واسطے ذاکری ضروری نہیں۔ اللہ دی قسم، جیڑھے دل اچ قبر حسین ہے، او ڳلیاں اچ ہی روندے ودن۔ ونڄو ݙیکھو، میں ہݨے درس اچ ݙٹھے، مومن ستے پئے ہن، روندے پئے ہن، زمین تے ستے پئے ہن۔ اڄ کوئی میں پڑھاں تے تساں رووو؟ نہیں۔ اڄ دیاں راتاں جیڑھیاں شروع ہو ڳئیاں، اے ݙکھ دیاں راتاں ہن۔ عالیہ سیݨ دا چین ختم ہو ڳیا ہے۔ شالا ترٹن نہ ماݨ بھراواں دے، مک ویندی اے ساری آس اے۔ جے پتر نہ ہوون دنیا تے، تاں بھی وقت ہو ویندا پاس اے۔ شبیر کوں اپݨی غربت دا تھیا اوں ویلے احساس اے، جݙاں 11ویں ضرب تے شمر نے پچھیا، تیرا کن ڳیا ویر عباس؟ نوکر ہاں، نوکر ہاں، میں نوکر ہاں۔ شبیر کوں اپݨی غربت دا تھیا اوں ویلے، نوکر ہاں، شبیر کوں اپݨی غربت دا، شبیر کوں اپݨی غربت دا تھیا اوں ویلے احساس اے، جݙاں 11ویں ضرب تے شمر نے پچھیا، تیرا کن ڳیا ویر، ویر عباس اے۔ دو لائناں سݨو، جنہاں لوگاں دی حسرت ہئی، لیکن میں عباس مولا دا مضمون اس دو سطراں توں شروع کریندا ہاں نا۔ اے میݙی سیݨ دا منظور نظر نوحہ آکھاں، قصیدہ آکھاں۔ او منگیاں دعاواں، اللہ ڄاݨے کیڑھا راز ہا، اللہ ڄاݨے کیوں دعائیں منگدے آئن، حسن حسین جئے ٻچڑے آئن۔ جیڑھے ویڑھے وچ حسن حسین جئے پتر ہوون، انہاں دی موجودگی اچ اللہ ڄاݨے کیڑھا راز ہا۔ منگیاں دعاواں بھیݨیں، بھراواں کوئی ویر ہووے۔ جیڑھا ساڳی بابے علی دی تصویر ہووے۔ منگیاں دعاواں بھیݨیں بھراواں کوئی ویر ہووے۔ جیڑھا ساڳی بابے علی دی تصویر ہووے۔ او دعائیں جو منگدے آئن ول کے ہوئے، او ول ہو ڳیا اثر دعا۔ ول ہو ڳیا اثر دعا دا۔ آ ڳیا سلطان وفا دا۔ آ ڳیا سلطان وفا دا۔ اڄ حسن حسین تے بھیݨیں منہ واری واری چمین بھرا دا۔ نوکر ہاں، دعائیں جو منگدے، دعائیں جو منگدے آئن، اللہ ڄاݨے کیوں منگدے آئن، لو ول ہو ڳیا اثر دعا دا، ول ہو ڳیا اثر دعا دا۔ آ ڳیا سلطان وفا، اڄ حسن حسین تے بھیݨیں منہ واری واری چمین۔ بھیݨ بھرا دی آس نام عباس۔ او سیدا، او صرف بھیݨ بھرا دی نہیں، آکھݨ ݙیو، او اے 12 امام۔ 12واں اڄ تئیں پردہ غیبت اچ عباس دے کپے ہوئے بازواں کوں روندا ہے۔ اے 12 امام دی، کرو غور، اے ڳل میری خاص ہے۔ کل نبیاں دا فخر حسین، تے حسین دا فخر عباس۔ زندگی ہووے ول پڑھدا ہووے، 12 امام دی۔ 12 امام دی آس، کر غور اے ڳل میری خاص۔ ہکل لائی عباس، ہک واری خیمے آ۔ عباس آئے، ݙٹھے زوجہ عباس دی سامان سفر ٻدھی ٻیٹھی ہے۔ غازی آہدے کن پئی وینی ہے؟ زمین تے نظراں جھکا کے آہدی ہے کن ونڄݨا ہے؟ او کیتی ٻیٹھی آں نجف تیار۔ کیتی ٻیٹھی آں نجف تیار۔ ونڄ کریساں عرض گزار، تیݙا پتر وی جیندا۔ او رہی روندی در دم۔ عباس آہدے کیویں؟ بی بی آہدی ہے سویر دا حسین دے خیمے ڳیا ہویا، مر ڳیا ہویا۔ عباس آہدے کیویں؟ بی بی آہدی ہے ہر خیمے اچ ݙٹھے، 4 سال دی معصومہ ہے۔ پیالے چا کے ویندی رہی ہے، آہدی رہی ہے، مستورا ہک گھٹ پاݨی دا مل ونڄے ہا۔ او میݙا اصغر بچ پووے ہا، میݙا بھرا نہیں بچدا۔ تیاری کریندے آؤ۔ غازی آہدے، میکوں تاں اجازت نہیں ملدی، میݙے نال ڄلو۔ آؤ میݙیاں دھیاں، آ میݙا سوہݨا ٻچڑا، رل کے اجازت منگنے آئے۔ ٻاہر آئن، ٻاہر میݙی سیݨ معصومہ نظر آئی ہے۔ آہدی ہے، چاچا، اللہ دا ناں ای، میݙے نال خیمے ڄل۔ چاچے دا ہتھ پکڑ کے خیمے چ آئی ہے۔ ہک پینگھے توں سفید کپڑا ہٹا کے آہدی ہے، ݙیکھ ایندا کیڑھا قصور ہے۔ ݙیکھ میݙے بھرا دے ہونٹ زخمی ہو ڳئے۔ چاچا، ہک گھٹ پاݨی دا مل ونڄے ہا، میݙا اصغر بچ پووے ہا۔ سید آہدے، آ مشک پوا، میں اجازت ونڄ منگناں۔ چائی اس مشک، مشک چائی سی۔ آہدی ہے، چاچا، تیرا قد بلند ہے، میݙا قد چھوٹا ہے، تھوڑا جیہاں جھکا تھی۔ اتنا جھکیا ہے، اتنا جھکیا ہے جو قدماں تے ہتھ آ لڳے۔ غریب دی دید پئی ہے، سید آہدا، تیݙی وفا دا صدقے۔ سیداں دے چھوٹے چھوٹے ٻال، انہاں دے قدماں ودا جھکنا ہے، او میرا وفادار ویر۔ زندگی ہووے، او بکر آلیو، سید آہدے، غازی آہدے، آ اجازت منگنے آئے۔ اڳوں اڳوں میری سیݨ معصومہ ہے، پچھوں پچھوں عباس ہے۔ سید آہدے، غازی، میݙی دھی کوں سفارش بݨا کے آئے ہیں۔ آہدے، نہیں مولا، دھی توں پچھ۔ بی بی آہدی ہے، وے بابا، میݙے چاچے کوں کیوں نہیں بھیجیندا؟ سید آہدے، میں کیویں بھیجاں، میݙی کمر دا زور ہے۔ آہدی ہے، بھیج، میݙا اصغر مر ویسی۔ جݙاں اصغر دا نام آیا ہے، میݙے مولا دی روندے روندے ݙاڑھی پس ڳئی ہے۔ سید آہدے، میݙی دھی، تیݙا اصغر ویر نادان، میݙا غازی ویر جوان۔ تہاݙی مرضی ہے، جوان ہے۔ عباس دے بعد او میݙا ہوسی ٻہوں نقصان۔ میں کیویں ٹوراں، میݙی کمر دا زور ہے۔ غازی آہدے، سردار، میکوں اجازت ݙے، میں وینداں۔ سݨسو مصائب۔ میں وینداں۔ سید آہدے، کن ویندیں؟ جیڑھے درداں آلے لوگ ہو، میں تہاکوں درد اچ مصائب سݨوینداں۔ مصائب درد دا نام ہے، مصائب زبردستی نہیں۔ شاہ جی، مصائب جبر نہیں۔ تساں تیاری کرو، اساں رل کے مکاݨ ݙینے ہیں۔ میݙا عقیدہ ہے، میݙی پاک سیݨ اس دربار اچ میݙی سیݨ دا پاک روح موجود ہے۔ ہݨ سݨو تے ہݨ ݙیکھو معجزہ۔ سید آہدے، غازی، کن ویندیں؟ غازی آہدے، میں موت دو وینداں۔ لفظ موت عباس دے منہ وچوں نکلے، روندے روندے غریب دی ݙاڑھی پس ڳئی ہے۔ سید آہدے، عباس، توں جو آہدیں میں موت دو وینداں، انصاف نال ݙسا، جے توں ٹر ڳیوں، تیرے بعد او کیڑھا شمر دے ہتھ، کیڑھا شمر دے ہتھ پکڑیسی، او خیمیاں وچ آ ویسی، او خیمیاں وچ آ ویسی۔ جیکوں غازی سیݨ سݙینے، اوندا برقع کون بچ۔ زندگی ہووی۔ اے ڳالھ غازی سݨی اے، غازی سݨی اے۔ نوکر، سید آہدے، توں جو ویندیں، جے توں ویندیں، تیرے بعد او کیڑھا شمر دے ہتھ، کیڑھا شمر دے ہتھ پکڑیسی، او خیمیاں وچ آ ویسی، او خیمیاں وچ آ ویسی۔ ایہو جیہاں ویݨ غازی کیتا ہے، کربلا ہل ڳئی ہے۔ غازی آہدے، اڄاں ݙینہہ ݙاہویں دا او نائی چڑھیا، ریہاں آدھا اڄ ازما چا۔ غازی آہدے، تیں اکبر ٹوریا او موت دے پاسے، ریہاں آدھا پتر۔ کرے ماتم دی تیاری۔ سݨے، غازی آہدے، ہے تلوار، او میں نہیں لڑدا، ہک لحظہ جنگ رکوا چا، او میکوں زینب وطن پڄاوݨ ݙے، ایہا منت ابا۔ ہݨ کر ماتم۔ غازی آہدے، ہے تلوار، او میں نہیں لڑدا، ہک لحظہ جنگ رکوا چا، او میکوں عالیہ وطن پڄاوݨ ݙے، ایہا منت ابا۔ زندگی ہووے۔ غازی آہدے، اڄاں ݙینہہ ݙاہویں دا او نائی چڑھیا، ریہاں آدھا اڄ ازما چا۔ او تیں اکبر ٹوریا او موت دے پاسے، ریہاں آدھا پتر۔ رڄ کے مکاݨ ݙیوے۔ او ہے تلوار، او میں نہیں لڑدا، ہک لحظہ جنگ رکوا چا، او میکوں عالیہ وطن پڄاوݨ ݙے، ایہا منت ابا۔ سید آہدے، ونڄ عباس، میݙی طرفوں اجازت ہے۔ ٻہہ ونڄ بیٹا، ٻہہ ونڄ۔ اڄاں علماں کوں دیر ہے، میݙے پاسے لکھا ہے، اڄݨ علم نہیں آوݨے۔ میݙے کول رڄ کے مصائب سݨو۔ اڄ مصائب دا ݙینہہ ہے، جتنا ہو سڳدے رو لو۔ علم آ ڳئے، علم سامݨے موجود ہن، ہر پاسے علم ہن۔ میݙے پاسے ݙیکھو، سید آہدے، ونڄ عباس، میݙی طرفوں اجازت ہے، لیکن انہاں کوں تاں مل آ جیڑھیاں دروازے تے کھڑی ہن۔ غازی آیا ہے، خیمے اچ عباس دا گھوڑا نہیں، جنازہ ودا ٹردا ہے۔ کہیں بی بی the ویݨ آندا ہے، برباد مدینہ۔ کہیں دا ویݨ آندا ہے، شالا میں مر ونڄاں۔ کئی بی بی گھوڑے دے ڳل اچ ٻاہیں پا کے کھڑی روندی ہے۔ کئی بی بی رکاباں کھڑی چمدی ہے۔ کئی بی بی پیر کھڑی چمدی ہے۔ غازی متھے تے ہتھ رکھ کے آہدے، علی دیاں نونہاں دھیاں، کنیز دے ٻچڑے دا آخری سلام۔ عباس دا سلام کرنا، مستوراں دے ویݨ بدل ڳئے۔ ہر مستور دا ویݨ آیا ہے، وا حجابا، ہائے او ساݙا پردہ، ہائے او شام۔ غازی گھوڑا موڑیا ہے، غازی گھوڑا موڑیا ہے، غازی گھوڑا موڑیا ہے، غازی گھوڑا موڑ کے ٻاہر آوݨ لڳا ہے۔ جے عالیہ سیݨ دی آواز آئی، عباس، ہک واری رک ونڄ۔ عباس رک ڳیا ہے۔ حکم سردار زادی، میݙی سیݨ دی آواز آئی ہے، او میں ݙکھی آ ماء دی ڄائی، میں ݙکھی آ ماء دی ڄائی، میں ݙکھی آ ماء دی، او ٻیٹھی دید تیرے دو لائی، ٻیٹھی دید تیرے تے لائی، او ہک تیری آس تے غازی، او میں چھوڑ مدینہ آئی۔ تھکے ہوئے مومناں دا میں ذمہ وار نہیں۔ بی بی آہدی، عباس، میݙے نال ڳل کر، میݙے پاسے ݙیکھ، اساں تریہے بھیݨیں تیرے نال مشورہ کرݨ آئیاں ہیں۔ عباس آہدے، حکم کر سردار زادی۔ میݙی سیݨ آہدی ہے، گھوڑے گھوڑے توں لتھا ہے۔ بی بی آہدی ہے، سر چا کے مستوراں دی ویکھ قطار اے، مستوراں دی ویکھ قطار اے۔ سب شام دو ہن تیار اے۔ کیویں ٻولݨ نال شرابی، کیویں ٹرݨ وچ بازار۔ زندگی ہووے، زندگی ہووی۔ بی بی آہدی، عباس، سر چا کے مستوراں دی ویکھ قطار اے، مستوراں دی ویکھ قطار اے، سب شام دو ہن تیار اے، کیویں ٻولݨ نال شرابی، کیویں ٹرݨ وچ بازار اے، منگیاں دعاواں۔ او رب ڄاݨے، او اولاد علی دی، کیویں موت عباس دی سہہ ڳئی، تے او لہندا ݙیکھ کے گھوڑے توں ماء فضل دی ٻہندی۔ ماتم دی۔ او ہک عالیہ ݙکھ دا، او ویݨ کیتا ہے، ہر سیݨ پٹیندی رہ ڳئی۔ او تیݙے بازو خاک تے نہ ہن آئے، میݙے سر توں چا۔ نہیں میݙے سائیں، اڄݨ نہیں، اڄݨ نہیں، اڄݨ میں مصائب ہݨ پڑھساں۔ آیا عباس، عباس آیا ہے۔ سݨو مصائب۔ ٻہو۔ آیا غازی۔ انوں غازی ٹری آئے، انوں 28 ٻال نال لا کے ودی ہے۔ ہر ٻال آہدے، معصومہ، جݙاں پاݨی آوے، ساکوں ضرور ݙیویں۔ آہدی ہے، تسلی کرو، میݙا چاچا ہݨے پاݨی گھن آسی۔ آہدی ہے، تسلی رکھو، میں چاچے کوں بھیجیا ہے۔ عباس آیا ہے، عباس آیا ہے، مشک بھری ہے۔ عباس آہدے، گھوڑا پاݨی پی۔ اپݨی زبان اچ آہدے، کیویں پیواں؟ تیݙیاں بھیݨیں تسیاں ہوئن تے میں کیویں پیواں؟ میݙے مولا نے مشک بھری ہے، ہک ظالم وار کیتا ہے، سڄا بازو قلم ہویا ہے، غازی آہدے، اصغر دی ویل۔ ٻئے ظالم وار کیتا ہے، کھٻا بازو قلم ہویا ہے، غازی آہدے، معصومہ دی ویل۔ مشک دے تسمے منہ اچ پائن، ہک ظالم تیر ماریا ہے، مشک اچ لڳا ہے، پاݨی لڑھ ڳیا ہے۔ اوں ویلے غازی آہدے، گھوڑا ہݨ رک ونڄ، ہݨ میں کیڑھے منہ نال ونڄاں، پاݨی مک ڳیا ہے۔ انوں میݙی سیݨ ݙٹھا ہے، دھوڑ اݙدی نظر آئی ہے، ہتھ جوڑ کے آہدی ہے، بابا میکوں چا، میدان ݙکھا۔ میݙے مولا نے دھی کوں چایا ہے، دھوڑ اݙدی نظر آئی سی، چھوٹی جئی چادر لاہ کے آہدی ہے، واپس ول آ، او میݙا اصغر مردا ہے تاں مرݨ ݙے، او میݙے بابے دی کمر ترٹ ڳئی ہے۔ او میݙیاں پھپھیاں دے ویݨ پیا دے، چاچا اللہ دا ناں ای، واپس۔ زندگی ہووے، انج نہیں، اڄݨ جھڑیا نہیں، اڄݨ جھڑیا نہیں۔ پچھو وسیم عباس کیویں جھڑیا ہے؟ میں پیادہ لتھا، جھل کے گرز پیشانی تے، او جھک ڄلیا علم نشانی، او عباس دی سیݨ نے اوں ویلے کیتا خیمیاں وچ اعلان۔ سݨے، بی بی آہدی ہے، میں کوئی نہیں ضامن، او تہاݙے برقعیاں دی ہݨ ہر کوئی خود نگران ہے۔ او میݙا لہہ ڳیا غازی، او زین توں ساݙی قید دا ہݨ۔ ماتم کر ہائے عباس، ماتم کرو، رووو نہ رووو، تہاݙی مرضی، ماتم کرو۔ او میݙا لہہ ڳیا غازی۔ زندگی ہووے زین توں ساݙی قید دا ہݨ امکان، امکان۔ میݙے پاسے ݙیکھا، ہک بند پڑھدا، میں پیادہ لتھا قرض لہا کے گھوڑے توں، تے مقروض حسین دی ماں دا، او مٹ پیاس ڳئی، کل تسیاں دی ٻیٹھا خاک تے چن۔ ہݨ ماتم دی تیاری کرے۔ او اینوں غازی جھݨیا، او اینوں شمر کمینہ، ریا فوج اپݨی کوں آہدا، ظالم دے مک فکر ڳئی اے، ہݨ سوکھا لہسی تے برقع۔ او سیدہ دا غازی جنگ مک ڳئی اے، توں لہہ ڳیا اے، ظالم خوشیاں پئے۔ کر ماتم۔ لہہ ڳیا عباس، لہہ ڳیا غازی۔ حسین توں کرسی چھٹ ڳئی ہے۔ کہیں ویلے سڄے ٹر ویندے، کہیں ویلے کھٻے ٹر ویندے، کمر تے ہتھ رکھی ودے، آہدا ودے ݙے جواب، کتھاں دیرے لائے نی، کتھاں دیرے لائے نی۔ بزرگ ذاکراں دا ویݨ پیا پڑھداں، سید جھݨ جھݨ کے ٹٻیاں وچ بھرا دے ناں ڳلیندا ہا۔ تیاری کر۔ ٹر نہیں سڳدا غریب، کمر ترٹ ڳئی ہے حسین دی۔ کمر تے رکھ کے ہتھ سید ودا بازو بازو ڳلیندا۔ کمر تے رکھ کے ہتھ سید ودا بازو ڳلیندا۔ ہک جگہ تے اللہ دی قسم شاہ جی بازو مل ڳیا ہے۔ بھرا دے چم کے ہتھ آکھے صدق تھیواں، اے او ہتھ ہن جنہاں دے نال بھیݨی سدا برقعے، ہائے عباس، جنہاں دے نال سدا برقعے۔ ڳلیندا ودا، عباس نہیں لبھیا۔ ہک جگہ تے غریب کھڑ کے آہدے، تیݙے قاتل ہسدن میݙی غربت تے، او تیݙی موت دا سݨ اعلان اے۔ او اڄ ٻڈھڑے ویر تے ہک واری اتے کر غازی۔ کیڑھا؟ سیدہ دے میݙے نال الا، او میکوں راہ نی وی لبھدا، میݙا غازی ویر جوان اے۔ او پئی بھیݨ دی قید لکھیندی اے، اٹھی غیرت دا سلطان ماتم کر۔ اڄݨ نہیں، مائیک ٹھیک کر۔ مل ڳئس، بھرا مل ڳئس، سر چا کے جھولی رکھی ٻیٹھے، آہدا ٻیٹھے عباس، حسرت آئی، میکوں بھرا سݙیا۔ عباس آہدا، میکوں نظر کجھ نہیں آندا، میݙیاں اکھیں توں خون صاف کر۔ حسین خون صاف کیتا ہے، سید آہدا، میکوں بھرا سݙ۔ ہولے ہولے آواز آئی ہے، کیویں سݙاں، توں سردار ہے، میں نوکر ہاں۔ میں شعر پیا پڑھدا، زمیں ہل ڳئی، بھرا دی پاک جھولی وچ بھرا مر ڳئے۔ نہ ٹر سنگدا، نہ اٹھ سنگدا، ودا ہکلاں۔ ماتم کرو یار، نہ ٹر۔ ٹر ڳیا عباس، میں چھوڑ ݙتے مضمون۔ ہݨ میݙے پاسے ݙیکھ عمر علم کھڑے، جناح خالی، علم ولیا، چا کھولے وال مستوراں، فضل ہر بی بی دے سر تے ودا برقعے بݨیندا۔ ہائے عباس، ہائے میݙی سیݨ، ہائے حسین، ہائے عباس، ہائے مجبوری۔